السلام عليكم. اليوم راحنا في ليميسيون كالعاده تاع اوربا سونتي نوتريسيون مع الدكتور محمد عبد الاله. الوغ داك شهر رمضان على الابواب، ان شاء الله نتكلموا بزاف مستمعين خصهم يعرفوا كيفاش هذا سيدنا رمضان نتعاملوا معاه من الناحيه التغذيه. اذن اولا رمضان لي زيتود بينوا باللي la plupart des patientes عندهم un problème au niveau du poids سيدنا رمضان. Ça veut dire باللي النساء الاغلبيه يزيدوا 2 à 3 kilos au cours du mois de Ramadan. الرجال ما يزيدوش بزاف aux environs de 1 kilo. Alors علاش هذه لا prise de poids alors que c'est pas normal؟ حنا في سائر الايام عندنا 3-4 repas وفي شهر رمضان عندنا 2 repas. alors هذا ما نجموش نفهموا هذه القضيه، هذه الميزان يزيد المفروض الميزان ينقص. alors en fait واش راه صاري؟ حنا في سيدنا رمضان النساء تاعنا elles ont tendance à exagérer un petit peu. الطابله تاع رمضان راكم تعرفوها كيفاش عامله، تحفه ديفيرسيفيي اكزاجيري الى اخره. عندك حنا كرجال كنساء نتوحموا. اذا لنا سي سي بريفو نعملوا 2 ولا 3 بلا نخرجوا بالعكس، نخرجوا الدوبل، نخرجوا 6 بلا 7 بلا. alors اولا les quantités ne sont pas normales. ثانيا كذلك في سيدنا رمضان حنا نرماركيو باللي النساء يستعملوا بزاف là aussi trop de gras et trop de sucre، وهادو اللي حنا نخافوا منهم من الناحيه تاع التغذيه. اذا نسيو نوجهوا واحد شويه هذا الجانب هذه تاع التغذيه. اولا l'alimentation في رمضان elle doit être équilibrée كما طول العام. ما معنى équilibré ça veut dire خص il faut essayer اولا de partager les repas en deux، يعني الفطور والسحور et éviter les grignotages من هنا ومن هنا. الفطور يخص il faut qu'il soit un repas complet متوازن. ça veut dire ندخلوا فيها en général il faut qu'il y ait نهضروا على الأذان اسم نستعملوا en général il faudrait qu'il y ait un produit plus ou moins sucré assimilable rapidement. علاش؟ وحاجه اللي تكون هذه حلوه سي بلوتو حنا اون ريشيرش التمر طبيعي، ما نمشيوش ديريكتومون الهريسه سلابيه بنان ولا نضو نشربوا لي جو ايتترا. il faut éviter هادو لي برودوي trop sucrés. دونك نروحوا حاجات طبيعيه، تمر ايفونتويلمون شويه تاع الحليب ولا تاع اللبن ماشي مشكل، ومن بعد نفوتوا لي بلا لي ديفيرون بلا. الوغ هو السكر المشكل نتاعو كي تبدي به السكر الحلويات لا غليسيمي حنا اون اون ايتا ديبوغليسيمي اي دوكو تم لا غليسيمي تجي طالعه تجري باسكو سي ان سكر très rapide. En 2 secondes la glycémie تطلع. alors que soit الانسان يكون نورمال ولا انسان ديابيتيك هذا امر اللي ما يصلحش بزاف. donc il faudrait éviter les sucres très rapides parce qu'il va y avoir une décharge d'insuline. l'insuline تدفع بزاف وهذا ماشي مليحه كذلك من الناحيه الصحيه. donc préférez des fruits comme التمر même la glycémie تطلع elle va être régulière. ثانيا il faut prendre pour éviter l'estomac pendant 14 heures ou 15 heures au repos. il vaut mieux تعطي حاجه اللي تكون سهله في الهضم. حنا heureusement النساء تاعنا يعملوا لنا ديك الحريره ديك الشوربه الى اخره وهذه مليحه بزاف. il faut donc commencer par voilà un bol de soupe ولا حريره ولا اللي كانت شيشه et puis accompagné de راكم تشوفوا راكم aller accompagné de bien sûr et divers plats.
Les divers plats خصو يكون أولا des féculents et puis des légumes pour avoir un repas tout à fait équilibré. Les féculents, batata, rose et les légumes bien sûr divers salades. راه كاين عندكم كل خير لا salade, la tomate, عندنا الفلفل, عندنا la betterave, عندنا tout ce qui est légumes. Donc il faut avoir des plats plus ou moins équilibrés باش ما نضروش نفوسنا. Éviter trop, éviter un petit peu donc voilà. Il faut éviter trop la friture في l'alimentation parce que la plupart qui نهضروا على البطاطا ça veut dire ça il va y avoir trop. La plupart des filles يحبوا يطيبوا لنا غير les frites donc نغيروا شويه الاوضاع. Batata ça peut être bien sûr au four, ça peut être en purée, ça peut être même des petits gratins, mais éviter la friture لان هذا عاد يولي يدور علينا ان شاء الله. هذه la première partie, donc un régime tout à fait équilibré. ثانيا نتكلموا على قضيه السحور حتى هو عنده اهميه كبيره لان عاود النهار بنادم راه اكتيف il va bouger un petit peu اذن il vaut mieux ندخلوا السحور شحال ما ناخروه مليح باش هيدا او كور دو لا جورني بنادم ما يحش بلا فاتيغ ما يحش اوسي ليبوتونسيون هيبوغليسيمي الى اخره. دونك والسحور ما يكونش ثقيل بزاف. من الافضل des produits laitiers, des fruits aussi, pourquoi pas un petit peu de pain accompagné aussi là aussi, ou là éventuellement des petits gâteaux secs. Produits laitiers, yaourt, halib, un flan ou là avec والفاكهه ورحنا هنا نختموا لا جورني تاعنا ان شاء الله. والمره الجايه نتكلموا ان شاء الله على un petit peu la cuisine تاع النساء في رمضان. السلام عليكم، شكرا. thank you